خىتاي جازا لاگېرلىرىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەن ۋە ئۇ يەردىن قېچىپ چىققان سايراگۈل خانىم ھازىر شىۋېتسىيەدە ياشاۋاتىدۇ. بۈگۈنكى بۇ سورۇنىمىزغا كەپتۇ. ۋاقتى بەك قىسقىكەن، ئەمدى شۇڭا ئەركىن ئاكامنىڭ گېپىنى ئازراق بۆلۈپ قويدۇق. يەنە داۋامىنى داۋاملاشتۇرۇپ ئاڭلايمىز. ھازىر سايراگۈل خانىمنى سۆزگە تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ھەممە مۇشۇ يەردە ئولتۇرغان بۈگۈنكى قېرىنداشلىرىم، تۇغقانلىرىم. ھەممىمىز مۇشۇ يەردە سىلەر بىلەن كۆرۈشۈپ ئولتۇرغان مەن بەك خۇرسەنمەن. ئەمدى بۇ پۇرسەتتە بىر ۋاقىت نېمىسى بىلەن ئازراق سۆزلەيدىغان بولدۇم. مەن ئىسمىم سايراگۈل زاۋۇتباي، ئۇرۇقۇم، مىللىتىم قازاق. مەن شۇ شىنجاڭدا تۇغۇلۇپ، ئاشۇ يەردە چوڭ بولغان. كېيىن ئالدىدا بالىباخچىنىڭ، بەش بالىباخچىنىڭ دىرېكتورى بولۇپ ئىشلەۋاتقان ۋاقىتتا مەجبۇرىي تۈردە ھېلىقى مۇشۇ كومپارتىيە خىتاينىڭ فاشىستىك لاگېرىگە مەجبۇرىي ئاشۇ يەرگە ئاپىرىلىپ، 2017-يىلى 11-ئايدا، 2018-يىلى 3-ئايغىچە ئاشۇ يەردە خىتاي تىلىدىن دەرس بېرىدىغان ئوقۇتقۇچى بولۇپ مەجبۇرىي ئاشۇ يەردە ئىشلىدىم. ھەممە پاجىئەنى ئۆزۈم كۆزۈم بىلەن كۆردۈم. ئەمدى پۇرسەتلەرنى چىڭ تۇتۇپ ھەممىسىنى دەۋاتىمەن. خىتايدا 2.5 يىل مۇشۇ نېمىلەرنىڭ ھەممىسىنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈپ، خىتايدىكى مۇشۇ فاشىستىك سىياسەتنىڭ، ھېچقانداق گۇناھىمىز بولمىسىلا، ئاشۇنىڭ قۇربىنى بولدۇق. ھازىر ئاڭلاۋاتقانلىرىمدىن كۆزىمىز بىلەن كۆرگەن ئۇنىڭدىنمۇ بەتەر قورقۇنچلۇق. ئۇ يەرنى مەن تۈرمە ئەمەس، دوزاخ دېسەم بولىدۇ. لېكىن ھەممە نەرسىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. ھازىرمۇ چەت ئەلدە تۇرۇۋاتقان بەزى قېرىنداشلىرىمىز خىتايدا ھەممىسى ياخشى، ھەممىسى ياخشى بولۇپ كېتىۋاتىدۇ، كېلەچەكتىمۇ ياخشى بولىدۇ دېگەن قۇرۇق گەپلەرنى دەۋاتىدۇ. مەن مۇشۇنىڭ ھەممىسىگە قارشى. ھېچقانداق ياخشى بولمايدۇ، ياخشى بولىدۇ ئالمايدۇ. خىتاي ھېچقاچان بۇ سىياسەتنى توختىتىۋەتمەيدۇ. نېمىشقا دېسەڭلار، ئۇنىڭغا شۇنداق جىق مەبلەغ سالغان. يەنە بۇ بىر، ئىككى، ئۈچ كۈن تۇرۇپ، بىر يىلدا باشلاپ كەتكەن، تۇيۇقسىز باشلاپ كەتكەن سىياسەت ئەمەس بۇ. بۇ 30-40 يىلدىن ئالدىدا كومپارتىيەنىڭ باشلاپ مۇشۇ خىتايلاندۇرۇش، يەنى مۇشۇ مىللەتنى ئاسسىمىلياتسىيە، يەنە مىللەتنى يوقىتىش دېگەن سىياسىتى. بۇ نەچچە يىلدىن ئالدىدا پىلانلاپ بولغان خىتاينى ئۆزۈڭلارمۇ بىلىسىلەر. بۇ ئۆزىنىڭ مەقسىتىگە يەتمەي بەل قويۇۋەتمەيدىغان خەلق. ئاشۇنىڭغا ئازراق خەلقئارانى تۈرلۈك رەزىل نېمىلەر بىلەن خەلقئارانىڭ كۆزىنى بوياش، خەلقئارانى ئالداش، ئارزا بېرىۋاتقانلار ئادەملەرنى توختىتىش دېگەن بىلەن، دېگەن سىياسەتلەرنى بۇلار ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭ ھەممىسى ئۇنىڭ قولىدىن كېلىدۇ. ھەرقانداق رەزىل نېمە كېلىدۇ ئۇنىڭ قولىدىن. ئاشۇنداق ئازراق پەسلىتىپ تۇرۇۋاتىدۇ. لېكىن بۇ توختىغان ئەمەس. توختىمايدۇ-دا. بۇ، ئۇنىڭ بىر گېپى بار، ھەممە ئادەم، ھەممە ئاز سانلىق مىللەتتە چوقۇم بىر قېتىم ئاشۇ سىياسىي نېمىگە كىرىپ، ئاشۇ تۈرمىگە كىرىپ، مېڭىنى يۇيۇپ چىقىدۇ دېگەن نېمىسى بار. مەخپىي پىلانى بار. بۇ مەقسەتكە يەتمەي قويمايدىغان خەق بولغاندىن كېيىن، مېنىڭ دەيدىغىنىم ئەمدى ۋاقىت نېمىسى مۇناسىۋىتى بىلەن، مۇشۇ چەت ئەلدىكى قېرىنداشلىرىم، سىلەر مۇشۇ دېموكرات دۆلەتتە تۇرۇۋېتىپ، ئاشۇ ۋەتەندىكى بولۇۋاتقان ئىشلارغا ھېچقانداق ئۆزۈڭنىڭ ئاۋازىڭنى چىقارمىساڭ، بىر كىشىلىك قولۇڭدىن نېمە كېلىدۇ، ئاشۇنى ئىشلىمىسەڭ، ئۇندا بۇ كېيىن پۇشايمانغا قالىدىغان ئىش. بۈگۈن ھېچقانداق ھەرىكەت قىلمىساڭ، ئۇنداق بولسا بىز ئۆزىمىزنىڭ ئەتە ئاشۇ بىر گۈزەل، شۇنداق مەدەنىيەتلىرىمىزنى، گۈزەل سەنئەتلىرىمىزنى، ئاشۇ بىر چىرايلىق نەچچە يىلدىن ئاتا-بوۋىمىزدىن بېرى كېلىۋاتقان يەرلىرىمىز، ئاتا-بوۋىمىزدىن بېرى كېلىۋاتقان شۇنداق پارلاق مەدەنىيىتىمىزنى، تىلىمىزنى، ھەممىسىنى، دىنىمىزنى، ھەممىسىنى ئاشۇلارغا ئۆزىمىز قۇرۇتۇشقا يول بەرگەن بولىمىز. شۇڭلاشقا مېنىڭ دەيدىغىنىم، قولىمىزدا نېمە كېلىدۇ، ئاشۇنى قىلىشىمىز كېرەك. مەنمۇ 4 يىل كۆرگىنىم يوق. ھازىر ئەمدى شىۋېتسىيەدىن كەلگەندىن كېيىن بۇ يەردە بالىلىرىمنى 2.5 يىل كۆرمەي، ئاشۇ بالىلىرىم بىلەن ئاراڭ بىر جەم بولغاندا، مەنمۇ قازاقىستاندا 9 ئاي تۈرمىدە ياتتىم. ئاشۇ ئىشلارنى ئويلاپ، مەنمۇ بىر تىنچ بالىلىرىم بىلەن تىنچ ئۆمرۈمنى ئۆتكۈزگۈم كېلىدۇ. مېنىڭمۇ ئاشۇ تىنچ ياشىغۇم كېلىدۇ. لېكىن ئاشۇ كۆزۈم بىلەن كۆرگەن ئاشۇ قازاقلاردىن، ئۇيغۇرلاردىن ئاشۇ تۈرمىدە قىينىلىۋاتقانلىرى، ئاشۇ ھەممە ئۈمىدىم بىزگە باغلاپ تۇرغان ئاشۇ بىر كۆزلەرنى مەن مەڭگۈ ئۇنتالمايمەن. ئاشۇ بىر قورقۇنچلۇق چۈشتىن ئويغىنىپ كەتسەم دەپ ئويلايمەن. لېكىن ئويغىنالمايمەن. ھەر كېچىدە ئۇخلىسام ئاشۇلارنى كۆرىمەن. ئۇلار ئاشۇ ۋاقىتتا مېنى بىر كۈنلەردە مۇشۇ ئايال تىرىك چىقىپ كەتسە مەشەدە بىزنى قۇتقۇزىدۇ دەپ ئويلىغاندەكلا ئۆزۈمگە ئاشۇنداق بىر جۈپ نېمە قىلىپ قالدى. مەن ئاشۇ ئۆزۈم بىر ئادەم بولۇش سۈپىتىم بىلەن بىر قاراپايىم ئادەتتىكى بىر ئايال بولساممۇ، قولۇمدىن چوڭ ئىشلار كەلمىسىمۇ، ئاشۇ ئۆزۈمنىڭ كۆرگەن نەرسىلىرىمنى دەۋەرسەم، بىر كۈن بولمىسا بىر كۈن مۇشۇ ھەممە خەلقنىڭ نېمىسىگە، قۇلىقىغا يەتسە، مۇشۇ خەلقئارانىڭ ھازىرقى ئىستراتېگىيەلىك مۇشۇ بىر شۇنداق خەلقئارا بولۇپ، خىتايغا قارشى تۇرۇۋاتقان مۇشۇ بىر شۇنداق ياخشى بىر پەيتتە، مۇشۇ بىر ياخشى بىر پۇرسەتنى چىڭ تۇتۇپ، قولىمىزدىن كەلگەننى قىلايلى دەپ، مەنمۇ مۇشۇنداق ئىشلارنى قىلىۋاتىمەن قولۇمدىن كەلگۈچە. قازاقىستاندىمۇ شۇنداق نېمىگە، خىتاينىڭ ئىشىنى قىلماڭلار دەپ شۇنداق قاتتىق نېمە قىلسىمۇ، ئۆيۈمدىن چىقالمىسىمۇ، كېچىلەردە قېچىپ چىقىپ، چەت ئەلنىڭ مۇخبىرلارنىڭ ھەممىسىگە مۇشۇ كۆزۈم بىلەن كۆرگەن ھەممىسىنى دەپ تۇردۇم. ئاشۇلارغا كىچىك بولسىمۇ، ئازراق بولسىمۇ ياردەم تېگىپ قالغان بولسا، مەن بىر ئىنسان، ئۆزۈمنىڭ ۋىجدانىمغا نېمە، خىلاپلىق قىلمىغان بولىمەن دەپ ئويلايمەن. بىزنىڭ قولىمىزدىن چوڭ ئىش كەلمەيدۇ، بىراق بىزنىڭ قولىمىزدىن كېلىدىغانلىقى، كېلىدىغان نەرسىلىرىمىز نېمە؟ پەقەت سۈكۈتتە قالماسلىق كېرەك. يەنە خىتاينىڭ ئاشۇ ئالدامغا گەپلىرىگە سىلەر ئىشەنمەسلىك كېرەك. سىلەر مۇشۇ يەردە تۇرغاندىن كېيىن سىلەر ئاشۇ ۋەتەندىكى تۇغقانلىرىمنىڭ كېپىللىككە قويغان تۇغقانلىرىم مۇشۇ ياقتا. سىلەر مۇشۇ يەردە سۈكۈتتە قالساڭلار، مۇشۇ دۆلەتتە تۇرۇپ ھېچقانداق ئەرز قىلمىساڭلار، ئۆزۈڭنىڭ تۇغقانلىرىڭنىڭ ئاشۇ يەردە نېمە بولۇۋاتقانلىقىنى سۈرۈشتە قىلمىساڭلار، ئۇندا ياشىغىنىمىزنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ بۈگۈن سىز مۇشۇ پۇرسەتنى، مۇشۇ خەلقئارا ھەممىسى خىتايغا قارشى تۇرۇۋاتقان مۇشۇ پۇرسەتنى چىڭ تۇتمىسىڭىز، ئەتە كەچ قالىسىز. ئەتە سىز قانچە پۇشايمان قىلسىڭىزمۇ، ئۆزىڭىزنىڭ ئوغۇللىرىڭىزنى، قىزلىرىڭىزنى، ئاشۇ چىرايلىق مەدەنىيىتىڭىز، ئاشۇ چىرايلىق نېمىڭىزنى، مىللىتىڭىزنى، ئاشۇنى بىراق خىتاينىڭ نېمىسىگە سېتىپ بەرگەن بولىسىز. ئاشۇنىڭغا سىز گۇناھلىق بولىسىز. كېلەچەكتە تارىخ يەنە بىر ئايلىنىپ كەتكەن ۋاقىتتا بىز ئاشۇلارنىڭ ئالدىدا قانداق جاۋاب بېرىمىز، ئاشۇنى ئويلاش كېرەك. بالىلىرىمىزنىڭ، ھېچ بولمىغاندا ئۆزىمىزنىڭ بالىلىرىمىزنىڭ كېلەچىكىنى ئويلاشىمىز كېرەك. ئەتە ئۆگۈنلۈككە خىتاينىڭ ئاشۇ سىياسىتى ئاشۇ شىنجاڭدا چەكلىنىپ قالماي، مۇشۇ ياۋروپاغا كېلىپ، مۇشۇ يەردە ئاشۇ سىياسىي لاگېرلارنىڭ، ئاشۇ تۈرمىلەرنىڭ مۇشۇ يەردە سېلىنماسلىقىنى ھېچكىم كېپىللىك بېرەلمەيدۇ. بىز مۇشۇنىڭغا ھازىر مۇشۇ بىر پەيتتە ھەممىمىز شۇنداق نېمە بىلەن، ئىتتىپاقلىق بىلەن بىر ئېغىزدىن گەپ قىلىپ، خىتايغا قارشى تۇرۇشىمىز كېرەك. خىتاينىڭ كوچىدىكى بىر نەرسىسى، بىر زاتنى بالاڭغا سېتىپ ئەپ بەرمىسەڭمۇ، ئۇمۇ سېنىڭ خىتايغا قارشى تۇرغانلىقىڭ بولىدۇ. بىز ئاشۇنداق كىچىك ئىشلاردىن باشلاپ ئۆزىمىز قىلىشىمىز كېرەك. بىزنىڭ ۋەزىپەمىز بەك ئېغىر. ھازىر ئەركىن ئاكاممۇ دەپ ئۆتتى. مېنىڭمۇ دەيدىغىنىم ئاشۇ. بىز، ئۇلار ئۈمىدنى بىزگە باغلاۋاتىدۇ. خىتايدا بىلىسىلەر، ھېچقانداق ئاخبارات دېگەن نەرسە بولمايدۇ ئۇ يەردە. ئاخبارات ئەمەس، سەن ئۆزۈڭنى، مەن يەنە نېمە، تۇالېتكە ئولتۇرىمەن مەن دېگەن گېپىنىمۇ قىلالمايدىغان تۇرسا ئۇ يەردە. ئەمدى ئۇ يەردىكى گەپلەرنى پۇرسەت بولسا كېيىن يەنە دەيمىز. بىراق شۇنچىلىك قورقۇنچلۇق دوزاخ ئىكەنلىكىنى مەن سىلەرگە ئىسپاتلاپ بېرىۋاتقاندىن كېيىن، مەندەك بىر ئاجىز، بىر ئايالنى، ھېچقانداق گۇناھ ئۆتكۈزمىگەن بىر ئايالنى بىردە 3 يىلدىغان نېمىگە، سىياسىي لاگېرگە نېمە قىلىمىز دەپ لاگېردىن چىققاندىن كېيىن، ئاشۇنداق مېنى ئايىمىغان، مەندەك بىر ئانىنى ئايىمىغان خىتاي كىملەرنى ئايايدۇ دەيسىز؟ ھازىر سىزنىڭ تۇغقانلىرىڭىز كىرمىگەن بىلەن كېلەچەكتە كىرىدۇ. شۇڭلاشقا ئورنىڭىزدىن تىك تۇرۇڭ، قىلالايدىغان ئىشىڭىزنى قىلىڭ. ھېچ بولمىغاندا ئاشۇ تۇغقانلىرىڭنى يوقلاپ، مەيدە ئاۋازىڭىزنى چىقىرىڭ. ئاشۇنداق بىر سىزنى ئاشۇلارنى يوقلايدىغان بىر ئادەمنىڭ بارلىقىنى بىلگۈزۈپ قويۇڭ. ئاشۇنداق بولغاندا قانچىلىك ئاۋازىڭلار جىق چىقسا، شۇنچىلىك ياخشى بولىدۇ. بۇ خىتايمۇ ئاشۇلارنىڭ قايسى يەردە تۇغقانلىرى تۇرۇۋاتىدۇ، بۇلاردىن سۈرۈشتە قىلىدىغان ئادىمى بارمۇ يوقمۇ دېگەندە ئۇلارمۇ بىلىدۇ. سىلەر قانچىلىك ئەرزنى نېمە قىلساڭلار، قانچىلىك ئاشۇلارنىڭ نېمىسىنى، ئاشۇ تۇغقانلىرىنىڭ ئىزدەپ سۈرۈشتە قىلساڭلار، شۇنچىلىك ياخشى، ئۇلارغا شۇنچىلىك پايدىلىق. ئاشۇنداق ئادەملەرنى تەگمەيدۇ ئۇلار، ئاشۇنداق ئادەملەرنىڭ نېمىدىن چىقىش نېمىسى بولىدۇ. ئەمدى ھازىر چىقىرىۋەتتۇق، قويۇۋەتتۇق دەيدۇ. مەن ئىشلىگەن 5 ئاي ۋاقىتتا ھېچكىمنى قويۇۋەتكىنىنى كۆرمىدىم مەن. بۇنىڭ ھەممىسى قۇرۇق گەپ، يالغان. يەنە ئىچىدە نېمە بولۇۋاتقانلىقىنى بىلەمسىلەر؟ بىلمەيسىلەر. شۇڭلاشقا سىلەر مېنىڭ بىر ئېغىز، ئاشۇ دوزاخ دەپ سۈرەتلەپ بەرگەن بىر ئېغىز گېپىمدىن قانچىلىك قورقۇنچلۇق ئىكەنلىكىنى بىلسەڭلار بولىدۇ. مەن ئۇ يەردە 5 ئايغا يەتمەيدىغان ۋاقىتنىڭ، 4 ئاي ۋاقىتنىڭ ئىچىدە 8 كىلوگرام غورۇقلاپ كەتتىم. تاماق دېگەننى ئۇلار دېمەيلا قويۇڭ بولدى. ئۇلارنى نېمىدىن، ئۆزىنىڭ دىنىدىن ۋاز كەچتىمۇ يوقمۇ دېگەندە، سىناق قىلىش ئۈچۈن جۈمە كۈنلىرى قورۇلاپ نېمە قىلىدۇ، چوشقىنىڭ گۆشىنى بېرىدۇ. سىز ئاشۇندىن ئويلاپ بېقىڭ بولدى، قانچىلىك نېمە دەرىجىدە تۇرغانلىقىنى ئۆز تۇغقانلىرىمنى. ئاشۇنىڭغا مېنىڭ تۇغقانىم ھېچنېمە بولمايدۇ، مەن سۈكۈت قىلسام، مەن ھېچنېمە قىلمىسام، مەن گەپ قىلمىسام بولدى، ئۇلارغا ھېچنېمە بولمايدۇ دېگەن گەپنى ھەرگىز ئويلىماڭ، ھەرگىز ئويلىماڭ. مىللىتىم ئۈچۈن، ئاشۇ بىر گۇناھسىز ئادەملەر ئۈچۈن ئاز بولسىمۇ قىلىدىغان ئىشىڭنى قىلىپ قوي، ياخشى بولىدۇ. سىلەرگە مۇشۇنداق كۆرۈشكەندىن بەك خۇرسەنمەن. ئەمدى. مۇناسىۋىتى بىلەن بىز ماڭايلى دەۋاتىمىز، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئاشۇنداق ھەرىكەت قىلالىدۇق. ھەممىڭلارنىڭ ئامان-ئېسەن بولۇڭلارنى، ئاشۇ يەردىكى قىينىلىۋاتقان تۇغقانلىرىمىزنىڭ مۇشۇ پات ئارىدا تۈرمىلەردە قايتىپ، مۇشۇ ئائىلىسى بىلەن جان بولۇشىنى، ھەممىڭلارنىڭ ئامان بولۇڭلارنى، ئوتباسىلارنىڭ، ئۆزىنىڭ بالىلار، بالا-چاقىلارنىڭ نېمىسىنى كۆرۈپ، خاتىرجەم ياشاشلارىڭنى ئۈمىد قىلىمەن. ئامان بولۇڭلار، نەدە بولسا ياخشىلىقلاردا كۆرۈشەيلى. كومپارتىيەنىڭ تېزرەك ئاغدۇرۇلۇپ كېتىپ، ئاشۇ ۋەتەنگە بېرىپ تۇرىدىغان، ئاشۇ تۇغقانلارنى يوقلايدىغان، جەم بولىدىغان كۈننى ئاللا نەسىپ ئەتسۇن دەيمەن. ئامان بولۇڭلار، رەھمەت.